السلام علیکم جی، میرا غلام شبیر، میرا چینل دا نام، میرے اپݨے ناں توں۔ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تے اساں اٹھیں کوں ولا آیوں، ہنیں دی خوراک بݨی ہے، سیلا تے خوراک ہے۔ چار ٹاپے ہن، چار ہن، خوراک بݨی ہے، کھویندوں، کھوا پلا کر انہیں کوں ولا ڈھکیسوں اٹھ توݙیاں جیڑھے کوں ہݨ لواوݨے، ولا ہوں توں بعد ڈھکیسوں چھوٹے پھلیں کوں، انہیں کوں کھویسوں، ولا ہک دفعہ کھا گھنسن، ولا انہیں کوں دوبارہ کھویسوں۔ تے ہݨ اساں انہیں دا جیڑھا نا علف کھنڈیندے پیوں، ݙاچے دا تہاکوں ݙکھیسوں، ݙیکھ ݙاچا سارے اتے کیویں چڑھدے ہن۔ تے انہیں کوں ݙیندوں، کھوا پلا کریندوں۔ تے ہوں توں بعد اپݨی روٹی کھوسوں، بݨائی کھڑوں روٹی۔ تے ݙاچے دا ماحول، قصہ تے اور اہم خصوصی ضروری ڳالھ ہے جیڑھی نا اے وے۔ لیکن او گھلی ویندے وے۔ ضروری توں ضروری ڳالھ اے ہے جو میں کنے اٹھے دا ویزا ہے، جو ویزا ہے میں کنے جئیں کم کرݨا ہووے، کم اے ہے وے، اے۔ اے جیڑھا اساں ودے کروں اٹھے دا کم، ہی توں ٻیا کم متاں کو بھی بھرا کنے ہوسی، ٻیا کم کائے نہیں۔ اے میں ہݨ گھلی وینداں۔ یعنی ہک ماݨے اٹھ ایویں اساں نہیں بھڄدن، ہک ماݨ دی ستل ہے، ہک اٹھ ایویں بھڄدن، ایویں بھڄدن زور نال۔ جس بھائی کوں ویزے دی ضرورت ہووے، کھاوا کے بھیا والے دا سو سو شیر۔ جس بھائی کوں ویزے دی ہووے ضرورت، تاں او ساکوں ݙسیسی۔ پتہ نہ کوئی بھی کوڑ ماریسی بھی کم کیا ہے، کم سارا نظر نظر نظر۔ کم ہے سارا، سارا اٹھ۔ سارا رجال۔ شغل جمل سا۔ شغل جمل، ما فی شغل تانی۔ اٹھے دا کم، اٹھے دا ویزا۔ دوست آون، نوٹ کماون، تنخواہ۔ تے جلے ہاں کریسو، کمنٹ ݙسیسو۔ اور رابطہ کریسو سارا، جس بھائی کوں ویزا ضرورت ہووے، بار بار رکھݨا ہو تو ݙسیسو۔ تو ساری ویڈیو اچھی لڳے تو سارے چینل کوں جلدی سبسکرائب کریں، بار بار ویڈیو بݨاؤں تو تھوڑا یہ کم کر کے تھوڑا ملدوں کٹھے۔ کیا تو کولا ہا، کیا تو پیام بھائی، اے اساں انہاں کوں کھنڈا کے ݙے، ݙیکھ گھنو دوستو، اے کھندیاں کھڑے وے خوراک، ایں توں بعد ولا ڈھکیسوں انہاں کوں اندر واڑے دے، اے چھوٹے کوں واڑے دے اندر ڈھک تے انہاں کوں ایہو کریسوں، کیونکہ میکوں اڄ ݙو ترے کفیل آ ڳئن، ویزے میں کنے، چلو میں کہ میں سنگت کوں آکھساں، جس دوست بھائی کوں ویزے دی ہووے ضرورت، کمنٹ کریسی۔ تے سارے چینل کوں فالو کریسی، کیونکہ تہاکوں نہ ہوسی تاں کہیں ٻئے دوست نی شیئر کریسی، کمنٹ کریسن۔ اور آؤ تے اپݨا اتھاں کر ٻالیں دی روزی کماؤ تے کم اے ݙیہدے پیو اٹھے نہ وے، کم اٹھے نہ، مطلب تساں آکھو بھی بھائی ساکوں کوڑ مارے بھی ٻیا کم، ٻیا کم نہ، کم جیڑھا ہوسی او ݙسیسوں، کم اٹھے نہ۔ ٹھیک، جس بھائی کوں ضرورت ہووے اور او ساݙے نال رابطہ ضرور کریسی۔ تے ہݨ ہیں توں بعد پھلے کوں ڈھکیندوں، یعنی کم نوں پارے نہ ہوندے بھی اندر انہیں کھویندوں ولا پھلے کوں ڈھکیندوں۔ جݨ سردی آ ویندی ہے، پیچھے ݙاچا ویاوݨ پئے ڳیا، نہ ڈھکیندوں انہیں کوں نہ کچھے ولیا۔ سویرے روٹی ناشتہ کر تے ڳیا، روٹی ݙوپہریں اتھیں اٹھے نال آن ݙیندن چراوݨ دے وچ، اتھیں ہی کر کھا پی کریندوں۔ تے شام دا 4 وڄے واپس ولیندوں۔ ولا چھوٹے پھلیں کوں ڈھکیا نہ کھیر ݙدھا، انہیں دا جالکا شالکا انہیں کوں چاڑھی کھڑے اتے۔ جالکا انہیں دا کھولیا، پھلے چھوٹے ہوئے انہیں کوں دھوایا، جیڑھے دھاں سڳدن آپے دھاں تے، جیڑھے نہ دھاں تے انہیں کوں دھوایا۔ اور کھیر ݙوہ تے آپ ہی پیتا تے کفیلیں کوں پلایا۔ تے ہوں توں بعد کم ولا روٹی شوٹی اپݨی جیویں ہوندی ہے شام دا کم کار او کیتا۔ تے ہݨ تھولا جیہاں اساں پھلیں کوں ڈھک گھنوں تے اٹھ نر، ہک نر کھڑے، اونکوں ٻدھ گھنوں۔ اے کھڑے نر اٹھ، تہاکوں ݙکھاواں دوستیں کوں۔ اے کھڑے وے نر اٹھ، اے وے۔ اے ݙاچے لاوݨ والا اٹھ اے کھڑے وے۔ اے ہیکوں ڈھکیسوں اندر، ٻدھیسوں ولا ٻنہیں پھلیں کوں، چھوٹے کوں، اے چھوٹے ودن اور کجھ وݙے اے ودن، اے انہیں کوں ڈھکیسوں۔ انہیں کھوا پلا کریسوں، ولا انہیں توں بعد اپݨا ناشتہ کریسوں، یعنی کہ ہݨ 12 وڄے اٹھ والن تے 3، 4 وڄے تک انہیں کھویندے رہ ویسوں، کھوا پلا کر تے فائنل تھیسوں۔ تے ولا اپݨا ناشتہ، یعنی پھلیں کوں ڈھک تے ولا جتی اساں آپ روٹی ݙوپہریں دی کھا گھنسوں۔ ولا 3 وڄے کھا پی مکیسن، 3 وڄے ولا انہیں کوں کڈھ ویسوں شام دا 5، 5:30، 6 وڄے واپس ولا تے اوسوں تے اپݨا وت شام دا اپݨا کھاݨ پیوݨ کریسوں۔ تہاکوں آکھیا سی بھئی اے پھلاں کوں ڈھکیندوں، وݙیاں کوں ہݨ جیڑھا او سیارے کوں سردی کوں انہیں کوں لویسوں، یعنی ہݨ انہیں خوراک ڈبل ݙیندے کھڑن، ولا ہݨ مہینے دے بعد انہیں کوں لویسوں، انہیں کوں۔ یعنی اے ٻیاں کوں اساں ہݨ انہیں کوں کھویسوں، اے طاقت تھی، انہیں کوں لوا پلا کریسوں، تہاکوں ݙکھلیندے پیا، اے انہیں کوں ڈھکے تے، تے باقی ڄݨے اے واڑا کھڑے وی، واڑے دے وچ تھولے ٻئے چھوٹے پھلیں کوں 10، 12 کوں ڈھکݨا ہی ہے۔ تے ساݙی ویڈیو دوستیں کوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر اور کمنٹ ضرور کریسو۔ باقی لو you تھی ڳیا۔ ہݨ ڳن ڈھکیج، انہیں کوں خوراک ݙیندے پیوں، یعنی خوراک توں بعد ہݨ ولا اساں آپ کھوسوں ݙوپہرے دی روٹی، جیس بھائی نے کھاوݨی ہے جی، بسم اللہ۔